مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما سحر کا وقت تھا، سحر کا وقت تھا، کھل کھل کے کلیاں مسکراتی تھیں، ہوائیں خیر مقدم کے ترانے گنگناتی تھیں، فرشتوں کی سلامی دینے والی فوج گاتی تھی، جناب آمنہ سنتی تھی، اے آواز آتی تھی، مولا یا صلی اللہ وسلم دائما ابدا على حبيبك خير الخلق خير اللي مولا يا صلي وسلم دائما على حبيبك خير الخلق خير اللي مولا يا صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق خير اللي ابي جبريل اتر بنا کعبے کے منبر سے کہ اتنے میں صدا آئی یہ عبداللہ کے گھر سے کہ مبارک وہ شب ہر دو سرا تشریف لے آئے مبارک ہو محمد مصطفیٰ تشریف لے آئے محمد السيد الكونين والتقلين محمد السيد الكونين والتقلين والفريقين من عرب وبالعجم والفريقين من عرب وبالعجم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم دل کل جانے کی جا ہے آہ کن آنکھوں سے کن آنکھوں سے کس کو دیکھا یہ موسیٰ سے پوچھے کوئی آنکھوں والوں کی ہمت پہ لاکھوں سلام کن آنکھوں سے وہ ما زاغ البصر وما طغى دل کل جانے کی جاگے آہ کن آنکھوں سے وہ ہم سے پیاسوں کے لیے دریا بہاتے جائیں گے ہم سے پیاسوں کے لیے دریا بہاتے جائیں گے خواب افتادوں بس ان کے آنے ہی کی دیر ہے خود کو گر کر سجدہ میں تم کو اٹھاتے جائیں گے لوگ آئے مسکراتے ہاں مسیحوں کی طرح پھر بنے اس یہاں پہ اب بجلی کی رات ارے وسعتیں دی ہیں خدا نے دامن محبوب کو وسعتیں دی ہیں خدا نے
دامن مغبوب کو جرم کھلتے جائیں گے اور وہ چھپاتے جائیں گے وہ چھپاتے جائیں گے وہ چھپاتے جائیں گے هو الحبیب الذی فرج شفاعته هو الحبیب الذی فرج شفاعته سرکار اب تو ہو گئے غم بے شمار جانو دل تم پر فدا ہے دو جہاں کے تاجدار جانو دل تم پر فدا ہے دو جہاں کے تاجدار یا رسول اللہ سن لیجئے میری فریاد کو یا رسول اللہ سن لیجئے میری فریاد کو کون ہے جو کہ کون ہے جو کہ سنے تیرے سوا میری پکار یا اکرم الخلق مالی من ادوز بھی یا اکرم الخلق مالی من ادوز بھی سوا کا عند علو للحدث الحمدی سواك عند حلول الحبيب الحمامي مولاي صل وسلم سل ابدا على حبيبك خير الخلق كلهم تیرے چاروں ہمدم ہمدم ہے یک جان یک دل دیکھو ابو بکر فاروق اور عثمان علی ہے صدق و عدل و کرم و ہمت میں چار سو شہرے ہیں ان چاروں کے تم مرے مایا علی بدر مایا برا تم مرے مایا علی بدر مایا وعن علی وعن عثمان بالکرم وعن علی وعن عثمان بالکرم مولا يا صل وسلم صل ابدا على حبيبك خير الخلق كلهم والال والصحب ثم التابعين فهم والال والصحب ثم التابعين فهم أهل التقى والنقى والحلم والكرم أهل التقى والنقى والحلم والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا
المصطفى قصيدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق خير اللي بي مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق خير اللي بي واغفر الهي للكل المسلمين بما واغفر الهي لكل المسلمين بما يتلون في المسجد الاقصى وفي الحرم يتلون في المسجد الاقصى وفي الحرم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق خير كل الكلم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كل صلي على شفيعنا صلي